ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 22-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. كەچۈرۈڭلار. بۈگۈنكى ماۋزۇ ئۇكرائىنا ۋەزىيىتى ئۆرلەشكە باشلىدى. ياكى ئۇكرائىنا ۋەزىيىتى جىددىيلەشتى. تۈنۈگۈنلەردىن كەلگەن پىكىر ۋەزىيەتكە ئالاقىدار. پىرېزىدېنت جو بايدېن بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇكرائىنا مەسىلىسى بويىچە سۆھبەت قۇرىدىغان بولدى. ياكى ئۇكرائىنا مەسىلىسى بويىچە يەنە بىر تىل بىلەن ئېيتساق، يارىشىدىغان بولدى. بۈگۈن شۇنىڭغا ئالاقىدار ۋەقەلەرنى ۋەتەنداشلارغا تاپشۇرىمىز. ھازىر مەن بۇنى خاتا ئېلىۋالدىممۇ نېمە، تولا ۋاراقلاپ كەتتىم ھە، ۋەتەندىشىم. بىرىنچى خەۋىرىمىز مۇنداق. دىققەت، ۋەتەنداش. ئەمدى تاپتىم، تاپتىم. ماۋزۇ مۇنداق. ئۇكرائىنا ۋەزىيىتى. پىرېزىدېنت جو بايدېن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن يۇقىرى دەرىجىلىك سۆھبەت ئۆتكۈزۈشكە پىرىنسىپ جەھەتتىن قوشۇلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 21-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. فرانسىيە 21-كۈنى مۇنداق كۆرسەتتى. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون، پىرېزىدېنت ماكرون بىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن تېلېفوندا سۆزلەشكەندىن كېيىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت جو بايدېن بىلەن پىرېزىدېنت ماكروننىڭ تەكلىپىنى قوبۇل قىلىپ، ئامېرىكا، رۇسىيە يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزۈپ، ئۇكرائىنا ۋەزىيىتىنى مۇھاكىمە قىلغاندىن كېيىن، ھەر قايسى تەرەپلەر ياۋروپا بىخەتەرلىك ۋە ئىستراتېگىيەلىك مۇقىملىقنى مۇھاكىمە قىلىدۇ. بىراق ئامېرىكا، رۇسىيە يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى پەقەت رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلمىغان شارائىت ئاستىدا ئۆتكۈزۈلىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بىلەن رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف 2-ئاينىڭ 24-كۈنى كۆرۈشۈپ، يۇقىرى دەرىجىلىك سۆھبەتكە تەييارلىق قىلىدۇ. ئاقساراي 20-كۈنى بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت جو بايدېن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشكە پىرىنسىپ جەھەتتە قوشۇلدى. ئەگەر رۇسىيە ئۇرۇش يولىنى تاللاپ ئالىدىغان بولسا، ئامېرىكا رۇسىيەنى ئېمبارگو قىلىشقا تەييارلىق قىلىپ قويدى. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون 2-ئاينىڭ 20-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن ئىككى قېتىم تېلېفون سۆھبىتى ئۆتكۈزدى. بىرىنچى قېتىم 1 سائەت 40 مىنۇت سۆھبەتلەشتى. ئىككىنچى قېتىم 1 سائەت سۆھبەتلەشتى. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئىككىنچى قېتىملىق تېلېفون سۆھبىتى فرانسىيە پىرېزىدېنتى ماكرون ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بىلەن تېلېفوندا سۆزلىشىپ 15 مىنۇتتىن كېيىن ئېلىپ بېرىلدى. ۋەتەندىشىم، بۇ بىرىنچى خەۋىرىمىز سىلەرگە.